جوسو کڻي جنهن جوڻي، تنهن جو ورو بچي نه. ته پوء دلاور جي ڳوٺ جي جمعي ڪاسائي جي واڙي ۾ اها ڀلوڙ مينهن ڪيئن بچندي؟ ٺڙڪ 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 ٺڙڪ. دادا، راتوڪو ته ڪم ٿي ويو، هاڻي ٻيو حڪم ڪيو. ٻارا، رات جيڪو توهان ڪم ڪيو آهي نه، اصل منهنجي دل کٽي ورتي اٿو. بس رڳو هڪڙي خواهش آ. ادا مان سمجهي ويم تنهنجي خواهش. قسم آ تنهنجي پڳ جو، اڄ رات شيرل ختم. پوئتي رکينس شاهو، مونکي رڳو اهو ٺڳو ليٽائي ڏيو. ادا جوسا، اڄ جو اڄ بندوبست ڪيون ٿا هن شيرل جو. پيو هوندو هن جو لاش ڪنهن نه ڪنهن چوراهي تي. ادا جوسا، هاڻي تون ويهي ڏسجان ته ان شيرل جون کنڌون ڪيئن ٿا کڻون. تڪڙ نه. پهريان مون کي هن شيرل جي جوڻي کڻڻ ڏي، پوء هن شيرل جو ڪبو قصو ئي تمام. ٺڙڪ ٺڙڪ.